خبر آ ته براهين قاطعه ۾ لکيو ويٺا اس ڪو ديوار ڪي پيشي ڪا پتا نهين، چون ٿا نبيء کي ڀت جي پٺيان جي خبر ڪانهي. حديث ۾ موجود آ مصطفيٰ منبر تي بيٺو آ، طعنو هنيو آ منافقن، ٺٺول ڪئي آ منافقن، اعتراض ڪيو آ منافقن، ان مان معلوم ٿيو مؤمن حضور جي علم تي اعتراض ڪونه ڪندو. حالانڪ حضور جڏهن اها ڳالهه فرمائي تڏهن ابوبڪر صديق به هيو، امير عمر به هو، عثمان ذوالنورين به هيو، مولا علي به هيو، عشره مبشره به هئا، ٻيا به صحابي ها، ڪنهن به اٿي حضور کان سوال ڪونه ڪيو سائين توهان کي ڪيئن خبر آ؟ سڀني آمنا صدقنا ڪري مڃيو. اعتراض ڪيو هو ته منافقن ڪيو هو. سائين منبر تي ان فرمائن ٿا لا تسالوني عن شيء توهان ڪنهن به شيء جي باري ۾ اهڙي شيء جي باري ۾ سوال نه ڪندؤ فيما بينڪم وبين الساعه اڄ کان قيامت تائين هلو. پڇندا توهان وڃو ٻڌائيندو محمد قريب ويندو. انهن جي حبيب جي لاء ته ڀت جي پٺيان جي خبر ڪونهي معاذ الله. جڏهن حضور اهو فرمايو ته هڪڙو حضور جو صحابي اٿي بيٺو. فقام عبدالله بن حذافه، عبدالله بن حذافه صحابي اٿي بيٺو. قال، عرض ڪيائين، من ابي يا رسول الله؟ سبحان الله. سائين منهنجو ابو ڪير آ؟ منهنجي پيء جو نالو ڇا آهي؟ حضور فرمايو، ابوڪ. پاڻ فرمايو، حذافه. عبدالله بن حذافه اهو سوال ڪيو، پاڻ فرمايو، تنهنجي پيء جو نالو حذافه آهي. اها به مزيدار ڳالهه اٿو، جڏهن هن جي ماء کي اها خبر پهتي نه، چيس، عبدالله! جي ابا، حضور کان ڪهڙو سوال ڪئين؟ چي، حضور کان پڇيم ته منهنجو پيء ڪير آهي؟ چي، ڇو اهو سوال ڪئين؟ جاهليت جو زمانو هو، ڪهڙي خبر، اسان ته ٻڪريون پئي چاريون، ڪم ڪار پئي جبلن ۾ ڪيا، ڪهڙي خبر، جيڪڏهن حضور ڪنهن ٻئي جو نالو کڻن ته؟ ماء کي چوڻ ٿو لڳي. چوڻ لڳو، اما! ڪا ڳالهه ڪونهي، جي مديني وارو اڄ ڪنهن بدويء جي لاء فرمائي ها، حبشيء جي لاء فرمائي ها، ڪاري جي لاء فرمائي ها، حضور ته منهنجي پيء جو نالو کنيو جيڪو حقيقي هو يقيني هو. اڄ جيڪڏهن حبشي غلام جو نالو محمد کڻي ها ته به مون کي مصطفيٰ جي فرمان تي يقين هيو. هي آ صحابه جو ايمان. عمر فاروق رضي الله تعالٰي عنه اها ٻي جاء تي ڳالهه آ. حضرت فاروق اعظم ان کان پوء جڏهن حضور اهو فرمايو ته حضرت عمر فاروق فقام عمر. حضرت عمر فاروق اٿي بيٺو ته حضور جلال ۾ هيون. سائين باقاعده حضور جلال ۾ آيا ۽ بار بار فرمايو. مختلف لفظ آهن، هت آهي ته نص لا تسالو عني شيئا، ٻي حديث ۾ فوالله لا تسالو عن شيئا، حضور فرمايو مون خدا جي ذات جو مان قسم کڻي ٿو چوان، اچو پڇندا وڃو مان توهان کي جواب ٻڌائيندو ٿو وڃان. امير عمر اٿي عرض ڪيو يا رسول الله رضينا بالله ربا، الله تي راضي آهيون رب هجڻ جي ڪري، وبالاسلام دينا، دين تي خوش آهيون، اسلام تي خوش آهيون دين هجڻ جي ڪري، وبالقرآن اماما، قرآن تي خوش راضي آهيون امام هجڻ جي ڪري، وبک نبيا، محبوب تو محمد جي مٿان اسان راضي ۽ خوش آهيون تنهنجي نبي هجڻ جي ڪري، اسان کي اعتراض ڪونهي ڪو، يا رسول الله اسين معترض ناهيون، اعتراض ڪرڻ وارا ناهيون، فاعف عنا، سائين اسان تي مهرباني فرمايو، اسان کي معاف فرمايو، ڇو ته حضور جلال ۾ ها، رخسار مبارڪ مصطفيٰ جا لال ڳاڙها ٿي چڪا ها، امير عمر عرض ڪيو، فاعف عنا، يا رسول الله اسان کي معاف فرمايو، عفا الله عنڪ، الله توهان جي درجن کي بلند فرمائي. قال النبي صلي الله عليه وسلم ته حضور فرمايو، توهان پنهنجي ڳالهه کان باز اچي ويو، معنيٰ اهي ماڻهو جيڪي طعنا زني ڪن ٿا منهنجي علم جي مٿان، ثم نزل عن المنبر پوء حضور منبر تان لٿا، فانزل الله تعالي هذه الايه امام بغوي فرمائي ٿو پوء الله ان آيت کي نازل فرمايو. ته محبوب هاڻي الله جو اهو شان ناهي جو توهان سڀن کي گڏيل رکي حتي يميز الخبيث من الطيب ايسيتائين جو الله خبيث کي طيب کان جدا ڪري معنيٰ هاڻي انهن پليڪن پليتن کي گڏ رهڻ ناهي هاڻي انهن پليتن کي پاڪ مؤمنن کان الڳ ڪيو ويندو. معلوم ٿيو ته اهي جيڪي طعنا هڻڻ وارا هن، طعنا زني ڪرڻ وارا هن، حضور جي علم جي مٿان اعتراض ڪرڻ وارا هن، حضور جي علم جي مٿان ۾ نقص تلاش ڪرڻ وارا، ابا اهي ٻيا هن. اسان سني اهو ايمان رکون ٿا ته مديني وارو الله جي عطا سان غيب ڄاڻي ٿو.